ہے کعبے میں گیا تو کھلا راز یہ کاسے کعبے کا اشارہ بھی
شرف ہے اللہ نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد اللہ نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد اللہ نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد ہر دور میں ہر شخص کو پیارے ہیں محمد پیارے ہیں محمد جسے پیارے ہیں محمد دو میں ہاتھ کھڑے کر سکتا ہے وہ کہ مجھے پیارے ہیں محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر اللہ نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد ہر دور میں ہر شخص کو پیارے ہیں محمد اکثر تر زہرا پہ جبریل نے یہ سوچا پیغام کس کو دوں یہ تو سارے ہیں محمد
ਹੁਸਨ ਆਂਦੇ ਕਿਨੋਂ ਨੇ ਸ਼ਰੀ ਹੁਸਨ ਆਇਆ ਕਿਥੋਂ ਹੁਸਨ ਆਂਦੇ ਕਿਨੋਂ ਨੇ ਹੁਸਨ ਹੈ ਕੀ ਹੁਸਨ ਆਇਆ ਕਿਥੋਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਦੀਦ ਪਈ ਲਜਪਾਲ ਦੀ ਦੀਦ ਪਈ ਆਪਣੇ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਹੁਸਨ ਨੇ ਜਨਾਬੇ ਹਸਨ ਵਿੱਚੋਂ ਹੁਸਨ ਜਨਾਬੇ ਹਸਨ ਵਿੱਚੋਂ ਤੋ ਹਸੀਨ ਜਨਾਬੇ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ ਫੁੱਲਾਂ ਨਾਲ ਕਿਵੇਂ ਤੁਲ ਗਿਆ ਸ਼ਾਹੀ ਫੁੱਲਾਂ ਨਾਲ ਕਿਵੇਂ ਤੁਲ ਗਿਆ ਦੱਸਿਆ ਮੈਂ ਹੁਸਨ ਫੁੱਲਾਂ ਨਾਲ ਕਿਤਾ
Hello.